تو من محترم دوستا، تو نمرود ءَ دگہ سوال ابراہیم ءَ کو، ابراہیم، تو گوشے کہ منی خدا، من گوشی کہ من بھی گوشی زندگ کئی، نا؟ ما بت ترا پیش داشت۔ آیا تو وتی خدا را دیستا کہ تئی خدا مردگانا چہ وڑا زندگ کن؟ گوشے کہ تئی خدا گوشی بھی دوبارہ زندگ کن۔ تو وتی جندے چمانی گوما دیستا کہ تئی خدا مردگانا زندگ کتا، مردگانا زندگ کتا؟ ابراہیم کو، ما وتی چمانی گوما نہ دیستا، اللہ منا پیش نہ داشتا، بلے منا یقینی، منی ایمانی، من منی کہ منی اللہ را اے طاقت است کہ آ مردگانا دوبارہ زندگ بکن۔ گڑا نمرود کو چو من منی۔ وقتی کہ تو اشکتگیں گپے جنگائے، نہ دیستگیں گپے نہیں، گڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پدا اللہ رب العالمین بارگاہ یک ٹیمیا یک فرمائشے کن۔ فرمائیتی، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائی، اللہ، تو منا پیش بدار کہ تو مردگانا چہ پیما زندگ کنے۔ اللہ پاکا فرمائیت، اے ابراہیم، زانا تو نہ مننے، تو زانا یقین نہ کنے؟ فرمائیتے، اے اللہ، منا بالکل یقینی، من منی، لیکن وتی جندے چمانی گوما بگندی اور منی دلارا مطمئن ببیتی، منی دل اطمینانی توکا بروتی، ولکن لیطمئن قلبی، لیکن منی دل مطمئن ببی۔ یک کارے چی کہ من وت بگندی، گڑا منی دل مطمئن بی۔ یکے اشکنگے گی، یکے گندگے گی، لہذا آ کہ گندگے گی، اشی و آئی زمین و آسمان فرق۔ منا یلا تو پیش بدار، تو منا پیش بدار، چم وت بگندی کہ تو مردگانا اے وڑ زندگ کنے۔ اللہ پاک فرمائے، فخذ اربعة من الطیر، اللہ گو چار مرگ، کسان کسانی مرگاں چورو، چار مرگ بزور اور اے مرگاں وتی گوما راما بکن، لاو و راما بکن۔ لاو و راما بوتاں کہ تو آہانی نام یک یک بگرے، توار بجنے، تئی توارے پجیا بیاہاں تئی کرا سر بباں۔ رامئی بکن، مرگانا گے، راما قولما مختلف مرگ نام گتگا، کسی مرگ نام بھی کہتے اور مور مرگ نام بھی کہتے، گراگ نام بھی مرگ کہتے، سی مرگ بھی ہم نام کہتے، چار مرگ۔ اللہ کے مطابق ابراہیم گیشن لاو کو، پدا یک وقتے کہ لاو بوتا نو اللہ پاک فرمائے کہ فصرہن الیک، پدا اشانا گوڑا گوڑا بکن، اشانا ذبح بکن، اے مرگانا بکش اور اشانی سرگانا وتی کرا بدار، اشانی سرگانا وتی کرا بدار۔ اے چاریں مرگانی گوشتانا مکس بکن اور وت برو کوہ درمیانا گوشت اور کوہانی سرا ایشانا سے چار حصہ بکن، چار حصہ بکن گوشتانا، اے مکسنگ گوشتانا چار حصہ بکن، کوہانی سرا ایر بکن۔ ثم ادعهن، پدا ایشانا توار بجان۔ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ما گراگے مرگے سرارا دستا کن، ما درمیان اوشتاتا، گراگ را توار جان۔ گراگ، اللہ رب العالمین حکما چہ زندگ بو، منی نیمگا بیا۔ فرمائیتی گراگ آواز جنگے گوما اللہ رب العالمین قدرتا چہ اے گراگ گوشت کہ چار حصہ مختلفی مرگانی گوشتانی گوما مکسا، تو ہر حصہ چہ اے گراگ گوشت دراہگا لگے اور اے بچا آتکاں، اے گوشت یک جاگہ بوتاں اور آہانی جسم و جان بنے تیار۔ جسم و جان بنے تیار بو، بلے تنگری سر ابراہیم دستائیں، جسم بنے تیار بو، کوٹے پہ بوتا، گوشت تیار بوتا، بانزلے پہ بوتا، اور پیداک ابراہیم علیہ الصلوۃ والسلام نیمگا، اور ہمیں جسد، ہمیں جسم بے سریں ابراہیم نیمگا پیداکیں، وقتے کہ نزدیک رسی، اور ابراہیم علیہ الصلوۃ والسلام ہما گراگ سرگا را زوری، ہما گراگ باڈی دیما کنتے، اور گراگ باڈی و جسم کہتے سرگے گوما لگی، لگگے ہمراہی دیا اشرا زندگی رسی بال کرو۔ اللہ پاک فرمائے، ابراہیم بچار، منی اللہ رب العالمین تو گندگا کہ چہ وڑا ای تئی جندے دستے کشتگی مرگانا منی اللہ پاک چہ وڑ زندگ کنگائیں۔ پدا ہمے حسابا ابراہیم دومی مرگ سرا دستا کو اور آ مرگا را آواز دا، وہ یک یکا آہاں بوتاں۔ علماء کرام فرمائنا، روایت میں تے کہ ابراہیم ٹرائی کو، باری مرگ وتی سرا را پجا کاری نیاری۔ ابراہیم ما توار جا دگہ مرگے اور پدا دستا کو دگہ مرگے سرگ، اور وقتی کہ آ مرگ تیار بوت، سرگ گوما ڈوکتی، زانتی کہ منی سرگ نے، پشتا دوبارہ کنزی، دوبارہ پشتا کنزی کہ منی سرگ نے، دگہ مرگے سرگ۔ ہاں۔ نو اللہ پاک فرمائتا، ابراہیم، تو جندے چمانی گوما گندگائے کہ منی اللہ رب العالمین ترا پیش داشت کہ منی اللہ پاک ای وڑ مردگانا زندگ۔ تو منی محترم دوستا،